السلام عليكم اخواني الكرام، مرحبا بكم دائما في درس برونونس. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا interrogative pronouns. Okay, let's get started. Interrogative pronoun is a pronoun used to ask questions. Who, whom, whose, what, and which are interrogative pronouns. يعني interrogative pronoun يعني هو واحد the pronoun يعني اللي كنستعملوه باش نطرحوا الأسئلة. يعني ومن ضمن هاد interrogative pronouns يعني who, whom, whose, what, and which. يعني هادو كاملين كيتسموا interrogative pronouns. اوكي نبداو بwho. Questions with who. Who is used to ask questions about people. It can be used as the subject of a verb, the object of a verb, or the object of a preposition. يعني who يعني كنستعملوه باش نطرحوا الأسئلة يعني عن الأشخاص. يعني هنا كنهضروا على الأشخاص. يعني who يعني يمكن يكون the subject of a verb, يمكن يكون the object of a verb, يمكن يستعمل as the object of a preposition. اوكي نبداو بالحالة ديال the subject of a verb. يعني الحالة اللي كيكون فيها who as the subject. Who broke the window. يعني اللي راح تكون عارف هذا السؤال هذا يعني who is used as the subject. يعني الى عقلتو فاش هضرنا على the subject and the object في الفيديو اللي شرحت قبل يعني the subject شنو قلنا عليه. يعني the subject يعني does the action of the verb. يعني هو اللي كيقوم بالفعل. وفي هذه الحالة هذه يعني سولت يعني على ذاك الشخص اللي كسر ديك النافذة. يعني ذاك الشخص اللي قام بالفعل. يعني الفعل اللي هو broke. يعني does the action of the verb broke. يعني فاش غادي يعني the answer for example in this case يعني the answer is John. يعني John is the subject because he does the action. يعني John broke the windows. يعني كسر ديك النافذة. يعني هو اللي قام بالفعل. يعني في هذه الحالة is the subject. يعني who replaced John in question. يعني who is used to replace noun or subject in questions. اوكي نشوفوا الحالة فاش كيكون the object of a verb. يعني شنو قلنا على the object يعني receives the action of the verb. يعني كيتلقى الفعل. يعني كيتقام عليه الفعل. يعني نشوفوا هذه الحالة هذه. شوفوا هذا السؤال. Who are you inviting to the party? يعني فهاد السؤال هذا يعني قلت يعني شنو شكون داك الشخص اللي دعيتي لديك الرحلة لديك الحفلة. يعني the answer is John. For example, the answer is John. You are inviting John to the party. إلا لاحظتوا معايا John is the object of the verb inviting. يعني John is invited by someone. يعني هنايا is invited يعني تقامت عليه. يعني الدعوة يعني the verb invite. داكشي علاش قلنا في هذه الحالة is the object. علاش؟ because it receives the action of the verb inviting. إذا لاحظتوا معايا جا مورا الفعل يعني تقام عليه الفعل ديال invite. That's why we say that it's the object of the verb inviting. يعني في هذه الحالة يعني who is used as an object of a verb. اوكي نشوفوا دابا الحالة فاش كيكون the object of preposition يعني comes after the preposition. اوكي نشوفوا هذا السؤال هذا. Who is mom talking to? Who is mom talking to? يعني لمن انت تهضر؟ mom يعني لمن؟ شكون داك الشخص اللي كتهضر له؟ يعني in this case we are talking about the object but object of preposition يعني because it comes after the preposition هو to. يعني لاحظت معايا في السؤال هذا يعني كنسول يعني لمن كتهضر mom. يعني كتهضر يعني the answer is John. يعني mom is talking to John. يعني John is the object. يعني type of object is the object of a preposition. علاش؟ because it comes after preposition. داكشي علاش سمينا object of preposition. يعني في الحالة ديال the object of a verb يعني سمينا the object of a verb because it comes immediately after the verb. يعني في هذه الحالة it comes after preposition. داكشي علاش نسميه object of a preposition. يعني يعني هادو هما الحالات ديال هو. يعني شفنا الحالات الثلاث اللي كيكون اللي كيتستعمل فيهم يعني كيكون
subjects of a verb in كنكون يتستعمل as the objects of a verb ممكن يستعمل as the object of preposition. اوكي نشوفوا دابا الحالة ديال home. Questions with home. Home is used as the object of the verb or preposition. يعني home يعني بحالها بحال who يعني كنهضروا على الأشخاص يعني is used to ask questions about people ولكن الطريقة ديال الاستعمال ديالها مختلفة وهذا الشيء غادي نهضر عليه بالتفصيل لاحقا في هذا الفيديو هذا. اوكي نشوفوا يعني قلنا هو يعني عندها جوج ديال الحالات يعني يمكن تستعمل as the object of a verb ويمكن تستعمل as the object of preposition. اوكي نشوفوا الحالة ديال the object of a verb. Whom did the president criticize؟ يعني هذه الحالة هو replaces the object يعني خدات البلاصة ديال the object in questions. In question يعني هو did the president criticize يعني اشنو شكون هذا اللي ينتقد الرئيس يعني هذاك الشخص اللي ينتقد الرئيس يعني is the object of the verb criticize يعني the president criticized. Okay, for example, the president criticized the prime minister. For example, يعني the prime minister is the object, يعني is criticized by the president. يعني تقام عليه الفعل ديال criticize, داكشي علاش قلنا is the object of the verb. يعني غادي يجي مورا الفعل immediately comes after the verb criticize. ممكن نشوفوا الحالة فاش غادي يكون the object of preposition. يعني غادي يجي مورا preposition. For whom the pizza is made. يعني for whom the pizza is made. يعني ولا يمكن نقول whom the pizza is made for. يعني راه نفس الحالة. يعني هنايا يعني كنسول يعني بغيت نعرف لمن يعني لمن تدارت هاد البيتزا يعني الشخص يعني that person is the object يعني object of preposition يعني comes after the preposition for يعني the pizza is made for John يعني John is the object of preposition يعني comes after for. اوكي هذه هي الحاله ديال home ونشوفوا دابا الحاله ديال what. Questions with what. What is used to ask questions or find out about things يعني what يعني كتستعملوها باش نطرحوا الاسئله على الاشياء. يعني شفنا في الحالة ديال who and whom يعني كنهضروا على الأشخاص ولكن في هذه الحالة هذه كنهضروا على الأشياء يعني what is used to ask questions about things. نشوفوا هذا السؤال هذا what did you see يعني كنقول في هذا المثال هذا يعني كنقولوا ماذا رأيت يعني what did you see يعني the answer a boat he saw a boat يعني شاف واحد القارب يعني كنهضر على things يعني ماشي people يعني في هذه الحاله ديال what يعني ما غاديش نستعملوها for people it is used only for things. اوكي نشوفوا الحاله ديال whose. Questions with whose. Whose is used for persons or things it is used to ask a question about position يعني whose يعني كنستعملوها يعني كتستعمل للاشياء وكتستعمل للاشخاص وهي كنستعملوها يعني باش نطرحوا الاسئله يعني كنهضروا على الملكيه يعني about position it is the possessive form of who. ممكن تشوفوا هاد الامثله هادو whose pen is this يعني كنقول مثلا ديال من هاد القلم يعني كان الا بغيت نطرح مثلا واحد السؤال ونقول مثلا شي واحد ديال من هاد القلم كنقول ليه whose pen is this يعني whose is interrogative adjective and pen يعني it modify يعني modifying the noun pen يعني في الحالة يعني تنهضروا على الملك يعني whose pen is this. نشوفوا السؤال الثاني whose are these shoes يعني كنقول يعني كنطرح السؤال يعني بغيت نعرف ديال من هاد الشوز يعني شكون اللي كيملكهم يعني كنستعمل whose يعني whose يعني كنستعملوها للملك يعني used to ask questions about possession يعني ديال كنهضروا على الملكية كنستعملو whose. ممكن نشوفو الحالة ديال which. Which is used to ask questions about people or objects but for selecting from a given number. يعني which يعني كنستعملوها يعني باش نطرحو الأسئلة على الأشخاص ولا الأشياء ولكن كنهضرو على selecting from a given number يعني كنختار واحد الحاجة من بين بزاف ديال الحوايج يعني فاش كنختار
يعني واحد الحاجه من بين بزاف ديال الحوايج. يعني الا بغيت نطرح التساؤل، يعني كنطرح التساؤل بويتش، يعني which is used for selecting an items from different items. وكنشوفوا هذه الامثله هذه باش تفهموا مزيان. which one is your pen؟ يعني مثلا كيكون عندي بزاف ديال الستيلوات مثلا فوق شي طبله، وكنسولك كنقول لك شكون في هذه الستيلوات اللي ديالك. يعني لو بغيت نسول نقول شكون في هذه الستيلوات اللي ديالك، كنقول which one is your pen، يعني شكون فيهم، شكون في هذه الستيلوات اللي ديالك، يعني كنقول which one is your pen. وكنشوفوا الجملة الثانية، which color do you prefer؟ which color do you prefer؟ يعني شكون اللون اللي كتفضل. يعني كيكون عندي مجموعة ديال الألوان، يعني كنعرفوا كاين بزاف ديال الألوان، يعني كنقول لك شكون في هذه الألوان اللي كتفضل. يعني كنستعمل which، يعني لاحظت معايا هذه which، يعني كنستعملوها يعني for selecting، يعني to select an items from a different items. which of these ladies is your mother؟ يعني شكون في هادو هي الام ديالك. يعني الا لاحظت معايا which، يعني كتستعملوها يعني to select an items from a different items. اوكي نشوفوا بعض المقارنات، يعني نشوفوا home versus hope. يعني نشوفوا هضرت لكم قبل قلت لكم بلي home and hope يعني بجوجهم كيهضروا على الاشخاص، ولكن الطريقه ديال الاستعمال ديالهم مختلفه، وهنايا غادي نشرح لكم الاختلاف ديالهم فين كاين. home can be used as the subject, the object of a verb or object of preposition. يعني كما شفنا يعني home يعني يمكن تاخذ ثلاثة ديال الحالات، يعني يمكن تكون the subject of a verb، يمكن تكون the object of a verb or object of preposition. أما بالنسبة للحالة ديال home يعني قلنا بلي يمكن تستعمل يعني as the object of a verb and preposition، يعني عندها جوج حالات. but it cannot be used as the subject of a verb، يعني ما يمكنش تاخذ the subject of a verb. هذا هو الاختلاف اللي كاين بيناتهم، يعني أن home يعني ما عمرها يمكن تاخذ the subject، يعني ما عمرها غادي تكون a subject of a verb. نشوفوا هاد الأمثلة هادو. home came to the party last night. يعني هاد الجملة غلط، علاش؟ لحقاش home يعني ما يمكنش يكون the subject. داكشي علاش غادي نقولو home came to the party last night. يعني غادي نستعملو home يعني كنسول على داك الشخص اللي مشى للحفلة البارحة. يعني كنهضر على the subject and home cannot be used as the subject of a verb. يعني هذه ملاحظة وعقلوا عليها مزيان، يعني راه home يعني راه cannot be used as the subject. يعني هذا هو الفرق اللي كيكون بين home and home. يعني home يعني can be used as the subject, the object of a verb or object of preposition. أما بالنسبة لhome يعني يمكن يكون غير the object of a verb and preposition، يعني راه ما يمكنش يكون the subject. يعني هذه عقلية مزيان، راه ملاحظة مهمة، وكاينين بزاف ديال الناس كيرتكبوا الأخطاء بحال هذه. يعني بحال هذا السؤال راه كاينين الناس اللي كيطرحوه، يعني كاينين اللي كيرتكبوا أخطاء بحال هذه، لهذا تفادوا هذه الأخطاء هذه. وهذا هو الاختلاف بيناتهم، يعني عقلوا عليها مزيان، يعني بلي هو cannot be used as the subject of a verb. اوكي نشوفوا دابا الحاله ديال what and which. which and what are often both possible with a little difference of meaning. يعني عندنا which and what يعني مشابهين بزاف، غير كيكون واحد الاختلاف اللي هو صغير كيف صغير في المعنى. نشوفوا هذا المثال هذا. what is your favorite football team or which is your favorite football team. يعني بجوجهم كيكونوا صحاح. which is used when the number of choices is limited. يعني which كتستعملوها فاش كيكون عندنا يعني الاختيارات يعني كتكون محدوده، يعني في هذه الحاله كنستعمل which. نشوفوا هذا المثال هذا. which one is your favorite player. يعني فاش كنطرح واحد السؤال يعني about a football team، يعني كنقول مع الصديق ديالي مثلا، يعني كنطرح عليه واحد السؤال يعني على واحد النادي ديال كرة القدم مثلا، كنقول ليه شكون هو اللاعب المفضل عندك. يعني إذا لاحظت معايا هنايا يعني داك النادي ديال كرة القدم يعني كيكون عنده واحد العدد محدد ديال اللاعبين، يعني كنسولو كندير ليه شكون فيهم اللي هو اللاعب المفضل ديالك. يعني في هذه الحالة يعني the choices the number of choices is limited.
يعني كنقول ليه which one is your favorite player. يعني في هذه الحاله غادي نستعمل which، علاش؟ لحقاش عندي the number of choices is limited، يعني داك العدد ديال اللاعبين في داك النادي يعني محدد، يعني عندهم واحد العدد محدد ديال اللاعبين. يعني كنسولك ونقول لي شكون فيهم اللي هو اللاعب المفضل لديك. يعني في هذه الحاله غادي نستعمل which. وكنشوفوا الحاله ديال what. What is used when the number of choices is unlimited. اما بالنسبه للحاله ديال what، يعني كنستعملها فاش كيكون عندي العدد ديال، يعني فاش كيكون عندي الاختيارات يعني غير محدوده، يعني unlimited. يعني في هذه الحاله كنستعمل what. نشوفوا هذا المثال هذا. What shall we have for lunch؟ يعني شنو غناكلو للغدا؟ يعني لاحظتوا معايا في هذا السؤال هذا، يعني the choices are limited، يعني ما يعني ممكن ناكلو يعني بزاف ديال الوجبات، يعني راه داك ما محددش الوجبه اللي غادي ناكلوها. يعني سولت يعني قلت شنو غادي ناكلو العشاء، شنو غادي ناكلو عفوا للغدا مثلا، يعني بزاف ديال الوجبات يعني كاينين، يعني ما محددش، يعني ما كاينش واحد. يعني الحاله فاش مثلا غادي تستعمل ويتش هي مثلا فاش كنمشي لواحد الريستوران مثلا، كيعطيني داك المول، كيعطيني داك اللائحه، داك المينيو كنقول له، يعني كيعطيك واحد اللائحه يعني محدده فيها الاكلات، يعني كيقول لك هذيك، كيحط لك داك المينيو، كتختار انت الوجبه اللي بغيتي. في هذه الحاله غادي ندير ويتش، علاش؟ حيت عندي يعني واحد العدد محدد ديال الوجبات. في هذه الحاله غادي ندير ويتش. اما في هذه الحاله ديال وات، يعني كنقول واتش شال وي هاف فور لانش، شنو غناكلو الغداء. يعني the choices are unlimited. They both can be determiners. They are followed by a noun. يعني يمكن يستعملوا as determiners. يعني determiners باش كنسمعوا determiners، يعني راه متبوعين بالاسم. اوكي نشوفوا هذا المثال. المثال هذا which bike is yours. يعني مثلا كنكون مع شي اصدقاء ديالي ولا شي صديق ديالي، وكيكون عندنا مجموعه ديال البيكالات، يعني مجموعه ديال الدراجات الناريه مثلا، كيكونوا مجموعين، وكنقول ليه شكون فيهم هي ديالك. يعني في هذه الحاله كنقول which bike is yours. Or we are talking about a general question. What size shoes do you wear? يعني اشنو كتلبس؟ يعني كنقولوا بالانجلي، يعني بالانجليزي كنقولوا what size shoes do you wear؟ يعني شحال النمرة اللي كتلبس الصباط ديالك؟ يعني كنستعملوا what. What size shoes do you wear? Which is used for identity, whereas what is used for job. يعني which يعني كنستعملوها بالنسبة للأشخاص، بالنسبة للidentity فاش كنهضروا على الهوية، يعني identity يعني كنستعملوا which، بالنسبة للعمل يعني كنستعملوا what. نشوفوا هذه الأمثلة. Which of these ladies is your mother؟ يعني هذا المثال شفناه قبل، غادي نعاودو هنا. يعني شكون فهادو هي الأم ديالك؟ يعني كنهضر على identity. نشوفوا المثال الثاني. What's John's job؟ يعني شكون هو العمل ديال job؟ John. John is a doctor. What's Robert's؟ يعني إلا لاحظت معايا استعملت what، لحقاش قلنا is used for job، يعني كتستعمل العمل، يعني كتقول شي واحد what's your job، شكون هي، شكون هو العمل ديالك، يعني كنقول what. هادشي اللي كاين في هذا الفيديو هذا، نتمنى انكم استفدتوا من هذا الدرس هذا. وإلا عندكم شي تساؤل ولا شي حاجه ما فهمتوهاش، كتبوها في التعليق او تواصلوا معايا في الصفحه ديالي في الفيسبوك او تويتر او الانستغرام، راه كاينين بيلو دو ديسكريبشن، راه كاينين في الوصف. ونتمنى ان الفيديو نال الاعجاب ديالكم. وإلا عجبكم هذا الفيديو هذا، ما تبخلوش علينا بزر لايك الفيديو والاشتراك بالقناه، لحقاش بالاشتراك ديالكم في القناه والتفاعل ديالكم يعني هادشي كيشجعني باش انني نزيد نقدم دروس كثيره وفي المستوى. ودابا غنقول لكم السلام عليكم، ونشوفكم في الفيديو الجاي اللي غادي يكون اخر فيديو في درس برونونس، باش غنشوفوا دروس اخرى ان شاء الله. وبسلام عليكم حتى الفيديو الجاي ان شاء الله.